και σε βάθη χτύπητα είναι. Ε, αυτό το τι είναι πέτα. Αλλιώ με κίσδι. Τι είναι αλλιώ. Δεν γλυμα να δει. Για φαντία. Έλα, έλα. Αχνέλ, αλλά δεν βάτε. Δεν με κίσδι. Αχνέλ, αλλά δεν βάτε. Δεν με κίσδι. Δεν με κίσδι. Δεν με κίσδι. Δεν με κίσδι. Με τάχνω μέσα. Tatami number 3, Shiroze Inga, Russia, Sengen Mem, Turkey. Carmen, خلي وصف النفس. خليني وصف النفس. خليني اثنين، بدل ما اطلع كده بقى اثنين. هاي بس مينو. ما تجيش بقى في دي. Tatami number 3, Shiroze Inga, Russia, Sengen Mem, Turkey. الاثنين بتوعي قربي شويه وارمي الاثنين لازم اهت قبل ما برميش كده لازم اهت قبل ما اوضع الكوره يلا اضغطي اضغطي كمان لسه جوه هي هتيجي من بعيد ابدأي انت ابدأي انت عجبني ايوه ابدا انت سيبوا العب ابدا انت ابدا انت خليك راجل كمان ها يلا ايه يلا ايه يلا بطل ولا حاجة ولا حاجة اهيت بس اطلعها الاول في الكاجي بتاعتها طلعيها الاول بعد كده الوحيد يا اما تهيتي وحط رجليك يا اما هيتي وحط الورا ماتش تاني بيني ضربتك ايه ما تطلعش من هنا ها يلا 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 يا امي خليك اكتر من كده اجمع من كده عماله والله تعمل لي ايديا ايوه كويس قوي برافو كمان كمان ارمي ارمي اللي قدام يلا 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 كمان تيجي لقدام ما تخافش ما تخافش مني قلبي كتير ارمي كتير ارمي معاها كتير ما تجيش ايوه كويس ارمي كتير كمان ارمن ارمن ورا ماتش بتاعتك رجلي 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 ورا ماتش زي ماتش كمان رجلي رجلي Russia. Match winner, Whirling Jenny, Luxembourg.